یار، ایک منٹ یار، نیچے اتر جا۔ ساݙا کپتان یارو، ساݙی جندڑی اعظم خان یارو، ساݙی جندڑی اعظم خان۔ بسم اللہ الرحمن الرحیم۔ إياك نعبد وإياك نستعين۔ دوستو، بھراؤ، بزرگو، السلام علیکم۔ سارے کوں پہلے تو میں سردار اجمل خان، سردار اجمل خان گبول دا بہت زیادہ مشکور ہاں۔ بلوچ برادری۔ جنہیں اے بہترین جلسہ منعقد کروا تے تساں سارے کوں تے میکوں ہک ݙوجھے نال مل تے ڳالھ کرݨ دا موقع وی ݙتے تے انہیں دی ایندے اتے، ایندی کاوش دے اتے میں بڑا مشکور ہاں۔ ایندے نال نال میری تمام دوست، پی ٹی I دی تمام تنظیماں، تمام دوست ٹائیگر، میرے تمام نوٹیبل معزز دوست، میرے تمام قریبی تے بھراویں وانگوں میرے ورکر، سپورٹر، میرے ووٹر سارے اتھاں آئن۔ میں انہیں دا بہت زیادہ مشکور ہاں کہ انہیں اپݨی محبت دا اظہار کیتے۔ ایں گرمی دے وچ آئے وی ہن، ٻیٹھے وی ہن تے جذبے دے نال ٻیٹھے ہن۔ ایں سٹیج دے اتے وی میرے بہت سارے علاقے دے دوست، جنہاں دا ناں ہک ہک میں نہ گھن سکساں، تے ایویں ہی جیڑھی میری اکھ ݙیکھ سکدی پئی ہے، جے تک تے ہوں کولوں زیادہ دور تک ساری عوام ہے، ہوں سڑک تک لوگ ہن۔ میں سارے دا ناں کائنا گھن سکساں، لیکن میکوں اے ݙیکھ تے بڑا خوشی تھیندی پئی ہے۔ ہر قوم دے تے بزرگ، قوم دے وݙے، اپݨے گھراں دے سربراہ وی موجود ہن تے نال جوان وی موجود ہن۔ سردار معظم علی خان زندہ باد، زندہ باد۔ گزارش ہے کہ ڈھیر دیر تک تساں ٻیٹھے ہوسو، الیکشن کمپین ہے، میرے اڳوں پروگرام ہن ڈھیر سارے، میں ہن تے وی ونڄݨے، ایں وجہ کنوں ڈھیر لمبیاں ڳالھیں شاید میں نہ کر سکاں، لیکن دل میرا جیڑھا تساں آ تے ایویں ٹھارے وے، میں چاہساں کہ اے دل مزید ایں جذبے دے نال تساں 17 تاریخ کوں اپݨی ووٹ دی مہر مار تے تے مروا تے مزید ٹھروائے۔ انشاءاللہ، انشاءاللہ۔ بہرکیف، چند ڳالھیں تہاݙے نال کریساں، پہلے ڈھیر تقریراں تساں سݨ گھدن۔ میں ݙو موضوع تے ڳالھ کریساں۔ اوندے وچ بڑی واضح ڳالھ ہے۔ ہک موضوع ہے کہ ساݙی تہاݙی ہر گھر دی ہک پریشانی ہے، او ہے مہنگائی۔ جیڑھے طریقے دے نال او اٹھدی پئی ہے، او ہر بندے واسطے پریشان ہے۔ ایندے علاوہ جیڑھی ݙوجھی ڳالھ ہے، او ہے ساݙی سوچ نال، ساݙی سمجھ نال، ساݙی عقل نال، ساݙے دل نال، ساݙے ایمان نال۔ ڈھیر ڳالھ لمبی کائنی۔ ہر بندے واسطے اے میری ڳالھ لائیو وی چلدی پئی ہوسی۔ میرے ڈھیر سارے دوست آئے وی ٻیٹھن، جیڑھے کائنا آئے ٻیٹھے ہوسن، انہیں کوں تساں وی کریسو ڳالھ۔ پہلے ڳالھ سمجھو، اتھاں ہک عقیدہ ہے، او عقیدے دے وچ کوئی مسلمان ہے، کوئی غیر مسلمان ہے۔ جیڑھا مسلمان ہے، مسلماناں دے ایویں اڳوں فرقے ڈھیر بݨے ہوئے۔ چاہے او سنی ہے، بریلوی ہے، دیوبندی ہے اور شیعہ ہے، لیکن ہے مسلمان۔ ایویں ہے کہ نا؟ میں ڳالھ کیتی ونڄاں، جیڑھی ڳالھ تہاکوں میں پہلے کیتی ہے، او مہنگائی دی ہے۔ مہنگائی ہر کہیں دے سامݨے، مہنگائی دے اتے پہلے تقریراں ٻہوں تھی ڳن، روز تساں ڳالھ سݨدے وی ہیوے۔ تے سݨݨ کوں زیادہ گھر جیڑھے ویلے ویندے ہیوے، گھر آلی آہدی ہے کہ جناب کیا گھن تے آئیں، تاں ہر بندہ سوچیندے کہ میں کیا آکھساں۔ جیڑھے ٻال پچھدن کہ ساݙے واسطے کیا کیتے وے، تاں او ہر ویلے سوچیندے۔ او اے نہیں پچھدے کہ توں نون لیگ دا ہیں، توں کوئی ٻی مذہبی جماعت دا ہیں، توں کوئی ٻی سیاسی جماعت دا ہیں۔ او اے پچھدن کہ جناب توں ساݙے واسطے کیا گھر گھن تے آئیں۔ ایویں ہے، میں غلط آہدا کھڑاں؟ ڳالھ صرف اے ہے کہ تساں آکھسو کہ مہنگائی دا رووݨ ہر ویلے آندے۔ آندے، بالکل آندے۔ آندا ہا، آندا ہے، آندا راہسی وی سہی۔ لیکن ہک فرق ہے۔ او فرق کوں سمجھݨ دی ضرورت ہے۔ او فرق کیا ہے؟ او فرق اے ہے کہ آیا ہک شے 10 روپے دی مل گھنی سڳدی ہے، او تساں 20 روپے دی گھندے وے یا 8 روپے دی گھندے وے؟ اے ہک فرق ہے۔ اگر اوندے پیسے تساں 10 روپے والی شے دے 20 روپے بھر آندے وے، تاں اپݨے پیسے ڳال آندے وے۔ تے اگر ہوں پیسے کوں تساں 10 روپے دی شے 8 روپے دی گھن آندے وے تے ولا ٹپے کھاندے آندے وے، اساں کم چنڳا کر گھدے۔ ایویں ہے کہ نا؟ ایہا ڳالھ اپݨے ملک دے اتے رکھ گھنو۔ ایہا ڳالھ بالکل اپݨے ملک تے رکھ گھنو۔ جیڑھی شے ساکوں 10 روپے دی ملدی ہے، او اساں 20 روپے دی گھندے پئے سے، ہیں وجہ کنوں رووݨا ہے۔ ہر بندے دا ہے۔ کیویں؟ تساں آکھسو کیویں؟ میں اوندا جواب ݙے ݙینداں۔ اوندا آسان جواب ہے کہ پہلے جیڑھلے حکومت ہئی، سارے کنوں زیادہ ریٹ چڑھیا ہئی 2008 دے جیڑھلے پی پی دی حکومت ہئی۔ ہوں ویلے فی بیرل، ہک لفظ ہوندے بیرل، بیرل کیا ہوندے؟ 159 لیٹر دا بیرل ہوندے، 158.9 لیٹر دا، مطلب تقریباً 159 لیٹر دا ہک بیرل ہوندے۔ 159 لیٹر تیل ہوں ویلے چلا ڳیا ہئی 150 ڈالر دے اتے۔ 150 ڈالر دا 159 لیٹر تیل ملدا۔ ول او قیمتاں تلے وی ہن، اتے وی ڳئن، وقت گزردا ڳئے۔ اڄ جیڑھا ساری پریشانی دی وجہ بݨی پئی ہے، او ولا اوہو تیل بݨیا پئے۔ میں ہݨ واپس اوں ڳالھ دے اتے آندا پیاں۔ ہیں ٹائم تیل دی قیمت میرے خیال کل اساں ݙٹھی 104 ڈالر پر بیرل ہے۔ اڄ اے ٻال میکوں ݙسیندا پئے کہ 103 ڈالر پر بیرل آ ڳئے تیل۔ ہوں ویلے تیل جیڑھے ویلے 159 دا ڈالر ہئی، ہوں ویلے سارے پاکستان دے وچ وکدا رہ ڳئے او 100 روپے دے اتے تلے، 100، 110۔ اڄ کہیں اینجھی موت پئے ڳئی ہے کہ او 150 تے چلا ڳئے، سوری، 278 تے۔ اے ڳالھ سمجھݨ دی ہے۔ خریداری تاں الٹا سستی تھی ڳئی ہے، سارے کنے ودھ ڳئی ہے۔ ایندی ڳالھ دا رووݨا ہے جیندے اتے اساں ڳالھ کریندے سے۔ جیڑھے ویلے ڈیزل مہنگا تھیندے، ساری ڄٹاکی مہانگی تھیندی ہے۔ جیڑھے ویلے ڈیزل مہانگا تھیندے، ہوں ویلے ساری کھاد مہانگی تھیندی ہے۔ جیڑھے ویلے ڈیزل مہانگا تھیندے، اوں ویلے ٹرانسپورٹ دا کرایہ ودھ ویندے۔ جیڑھے ویلے ڈیزل مہانگا تھیندے، بجلی مہانگی تھیندی ہے۔ جیڑھے ویلے اے ہر شے مہانگی تھیندی ہے، ساݙے کھاوݨ واسطے داݨا وی مہانگا تھیندے، ساݙے کھاوݨ واسطے دال وی مہانگی تھیندی ہے، سبزی وی مہانگی تھیندی ہے، اٹا وی مہانگا تھیندے۔ جیڑھے ویلے اے تمام شے مہانگیاں تھیندن، اوندا سزا کون چیندے؟ ہر انسان۔ غریب تاں چیندے چیندے، ہر بندہ چیندے۔ غریب روٹی کوں تنگ تھیندے تے امیر وی تنگ تھیندے۔ اے ڳالھ کائنی کہ کوئی نہ تنگ تھیوے۔ ہر طبقے دا بندہ، چاہے او کاروباری ہے، چاہے او کسان ہے، او ہوں کنوں تنگ تھیندے۔ ساݙا رووݨا اے ہے کہ جیڑھے ویلے ڈیزل ساکوں سستا ملدے، تساں مہانگا کیوں گھندے پیو؟ ہیں ڳالھ اتے کاوڑ لڳی ہے، حکومت تبدیل تھئی ہے۔ ہݨ اے شے تساں سوچݨی ہے کہ ہک وجہ عمران خان صاحب کوں ہٹاوݨ دی ایہا وی ہے کہ بھئی توں روس کنوں سستا ڈیزل کیوں گھندا پیا؟ اے فیصلہ ہݨ تساں کرݨے کہ تہاکوں مہانگا ڈیزل چاہیدا ہے، ووٹ ݙیو نون کوں۔ ڈیزل، ڈیزل۔ اگر تہاکوں مہانگا پٹرول چاہیدا ہے، تہاکوں مہانگا آٹا چاہیدا ہے، مہانگے دالوں چاہیدے ہن، ہر شے مہانگی چاہیدی ہے، تاں ضرور ونڄ تے ووٹ ݙیو انہیں۔ کیوں ݙیسو ووٹ؟ کہ بھئی تھاݨے دے اتے سارا کم تھی پوسی۔ او جیڑھے ویلے مدی کائنی ہوندی تے لڑدے وے، جیڑھے ویلے لڑدے وے تے تھاݨے دے ویندے وے، ایویں کیوں ونڄو؟ سردار معظم خان جتوئی، سردار معظم خان جتوئی، عمران خان۔ اے ڳالھ ہݨ تہاݙی سوچ دی ہے۔ جیڑھی ڳالھ میں پہلے کیتی ہے، میں ݙو ڳالھیں تے ڳالھ کریساں۔ پہلی ڳالھ تہاݙی جیب دی ہے، جیڑھی میں تہاکوں سمجھائی ہے۔ ݙوجھی ڳالھ کیا ہے؟ ہݨ اوندے بعد سوچ کیا ہے کہ میں ٻہوں سارے ݙٹھن جیڑھیاں مذہبی جماعتاں ہن، کئی عمران خان صاحب دے نال ہن، کئی انہاں دی مخالفت کریندے پئے۔ جیڑھے دوست انہاں دی مخالفت ٹرے ودن، میں انہاں کولوں پچھے وجہ کیا ہے؟ کوئی وجہ نہیں۔ او ایہا وجہ ہے کہ جیڑھا سارا سیاسی یا انہاں دے مذہبی جیڑھے رہنما ہن، او انہاں دے نال کائنی۔ میں من گھدا انہاں دی مجبوری ہے، لیکن اے عوام دی مجبوری تاں کائنی۔ اساں ہر سیاسی جماعت، ہر مذہبی جماعت دا احترام کریندے۔ لیکن میں اپݨی ڳالھ کوں اتھے ہی واپس گھن ݙیندا پیاں کہ عمران خان کوں ہٹاوݨ دا ہک چارج جیڑھا اوندے اتے وݙا جرم لایا ڳئے، او اے ہے کہ نبی سئیں دی عزت دی خاطر، مسلمانیں دی عزت دی خاطر ہوں اقوام متحدہ دے وچ ہک دیوار مختص کروائی ہے کہ جیڑھی پوری دنیا دے وچ، چاہے او کوئی غیر مسلم ملک ہے یا مسلمان ملک ہے، اوندے وچ نبی سئیں دی عزت دی خاطر ہک دیوار منائی ویسی۔ کون بچائے گا پاکستان؟ کون بچائے گا پاکستان؟ سردار معظم علی خان جتوئی! سردار معظم علی خان جتوئی! ہݨ بابا، میں ولا اپݨی ڳالھ تے واپس ولیا آنداں۔ ہونکوں وی سزا دے طور تے ہک سزا اوندے تے اے وی لائی ڳئی ہے کہ جنہاں اوندے تے جیڑھا جرم لایا ڳیا کہ تیں کیتے۔ ہݨ تساں سارے عقل والے لوگ ہیوے، سمجھدار، سارے کوں ڈھیر سیاݨے لوگ ہیوے۔ جیڑھے لوگ اتھاں کائنی، کوئی میری ڳالھ سݨدے پئے ہوسن تے کوئی تساں پیغام ݙیسو۔ ہک فیصلہ ہے اڄ تہاݙے کنے، مرݨا ہر کہیں ہے، چاہے او کہیں وی فقے دا ہے۔ میرے خیال ہے نبی سئیں کوں ہر کوئی منیندے، منیندے کہ نہیں منیندا؟ بے شک، بے شک۔ اگر کوئی وی فرقے دا ہے، اوندے واسطے سارے کوں اڳوں نعرہ تکبیر، نعرہ تکبیر، نعرہ۔ نعرۂ رسالت! نعرۂ رسالت! نعرۂ حیدری! تاں ولا، تاں ولا گانا نہ لویں تھوڑی جئی۔ اچھا، جے اگر سارے کنوں اڳوں انہیں واسطے نبی سئیں دی ذات ہے، تاں ولا اے ہݨ فیصلہ تہاݙے اتے آ ڳئے۔ اتھاں تساں ہر جاہ تے ٻہہ تے ہک فیصلہ کرویندے وے کہ حضرت امام حسین دا وی تے یزید دی ڳالھ ہی تھیندی ہے۔ او وی ایہو ہک فیصلہ، اڄ وی ہک فیصلہ آیا کھڑے۔ تساں اے فیصلہ کرݨے، ہر بندے دے ہتھ وچ مہر ہوسی، ہر بندے دے ہتھ تے مہر، اے فیصلہ کرݨے کہ آیا او کتھاں کھڑدے پن۔ ہوں بندے نال جیکوں ہیں ڳالھ دی سزا ݙے تے اونکوں ہٹایا ڳئے، یا ہیں ڳالھ ہوں بندے نال جیڑھا ہونکوں ہٹاوݨ آلے انہیں دے ہتھ تے کھیݙ تے پیسے گھن تے انہیں لوکیں کوں اڄ تساں کامیاب کرویسو۔ اے علاقائی ڳالھ کائنی، اے ڳالھ ہے اتلے لیول تے۔ اے فیصلہ ہر ہوں بندے دا جیندے ہتھ وچ مہر آوݨی ہے تے او مہر مارݨ ونڄݨی ہے۔ اے ہوندا فیصلہ ہے کہ ہوندا ضمیر، ہوندی عقل کتنی حد تک جاڳدی پئی ہے۔ آیا او نماز ونڄ تے سجدہ ݙیوݨ ویندے تاں ول او اے سوچیندے کہ میں واپس آ تے او کم کریساں جیندے واسطے سجدہ ݙتے؟ کیوں ݙیندا او سجدہ؟ کیوں ݙیندے وے؟ اللہ پاک کوں راضی کرݨ واسطے نا۔ تے جیڑھے ویلے جیڑھا نبی سئیں دے خلاف ٹرے، ہوں کنوں اللہ سئیں راضی تھیسی یا ناراض؟ ناراض۔ تھیسی۔ تو بس ہیں ڳالھ دے اتے اے ڳالھ سوچݨ دی ہے ہر بندے واسطے۔ تے پیغام انہیں کوں ݙیو وی سہی، جیڑھے دوست حصہ کائنی۔ اے کوئی ڳالھ کائنی، اے بلوچ ہے، اے خان ہے، اے سید ہے، اے جٹ ہے، اے راجپوت ہے، کوئی وی تھی سڳدے۔ ساݙی اصل پہچان ہے کہ پہلے اساں مسلمان ہیسے، ولا اساں پاکستانی ہیسے۔ تے باعث مسلمان اے مہر ہر کوئی جیڑھی جتھاں مارے، اے سوچ تے مارے کہ جیڑھی عمران خان دے خلاف لڳدی پئی ہے، او کیندا ساتھ ݙیندی پئی ہے؟ او کیندا ساتھ ݙیندی پئی ہے؟ اے ہر کہیں دے دل دا فیصلہ ہے۔ دماغ دا فیصلہ ہے۔ ایندے اتے کہیں کوں کاوڑ لڳے، لڳے پئی۔ لیکن میں اے ڳالھ کریندا کھڑاں، ساݙی ڳالھ کوں توڑݨے، تساں ساکوں جواز نال توڑ تے ݙکھاؤ، دلیل نال توڑو۔ بے دلیل دی ڳالھ، بے وپاری ڳالھ دا کوئی جواب کائنی۔ ہݨ سردار معظم خان جتوئی زندہ باد۔ سردار معظم علی خان جتوئی۔ ݙوجھے نمبر دے اتے جیڑھی میں ڳالھ کیتی ہے، اے دین دے حوالے نال ہے۔ ہر بندہ اپݨی سوچ دے واسطے بالکل خود مختیار ہے۔ جیویں میرا بھرا آہدا پیا ہئی کہ جیڑھا بندہ، ہر بندہ اپݨی شے دا جواب ݙے، ایویں اللہ سئیں قرآن وچ آکھے، ہر بندہ اپݨے کیتے دا جواب ݙے۔ لیکن تساں کیا کریندے پئے وے، اے سوچ گھنو۔ جو جتھاں ودے، جیڑھی پارٹی وچ وی ودے، اے ہر شے سوچ تے فیصلہ کر گھنے۔ ایندے علاوہ میں ڳالھ کراں، ول ڳالھ بعض لوکیں کوں کاوڑ لڳ ویندی ہے، لیکن میں ڳالھ ضرور کریساں کہ ہݨ جیڑھی ڳالھ اڳلی ہے، او میں ڳالھ واضح کراں کہ اے ڳالھ غیرت دی ہے۔ اڄ کیوں الیکشن تھیندا پئے؟ پورے پنجاب وچ 300 کجھ سیٹ ہے، 341 یا 57 میرے خیال ایویں کجھ ہے۔ 49 سر، 49۔ 349، 349 سیٹ، اے ݙسیندے پئن، میرے خیال زیادہ ہے، زیادہ۔ تے جتنے وی ہن، ہک ڳالھ ݙسݨ دی ہے یا میں ڳالھ پچھݨ چاہنداں، انہیں 20 حلقے وچ کیوں الیکشن تھیندا پئے؟ کیوں تھیندا پئے؟ ڳالھ ہے، ݙیکھو، میری ڳالھ کہیں دی کردار کشی کائنی۔ میری ڳالھ وپار تے ہے، میکوں وپار تے جواب ݙیون۔ میں کل تقریراں سݨیاں جیڑھے میری ذات اتے آ ڳئے۔ میں بالکل انہاں دا جواب پہلے ہک جلسے ݙے آیا، ول وی تہاݙے سامݨے ݙیساں۔ او کیونکہ بادشاہ صاحب آکھے، ایندا جواب ݙیو، میں کہا ضرور ݙیسوں۔ پہلے وی ݙتے، اتھاں وی ولا ݙیندا پیاں۔ کوئی ایشو کائنی۔ ڳالھ ہے۔ میں جلسے کے اسٹیج پہ بیٹھا ہوں، یہاں سے فارغ ہو کے آ رہا ہوں۔ اے ڳالھ صرف اے ݙسݨ دی ہے کہ تساں سارے دوست ماشاءاللہ میں ݙیہدا کھڑاں، اچا لے ہے وے، مچھ کیوں رکھیندے وے؟ ڄٹاکی ڳالھ ݙیو، ڄٹاکا جواب ݙیوے۔ کیوں رکھیندے ہیں مچھاں؟ مرد دی پہچان ہوندی ہے مچھ۔ غیرت واسطے، مردانگی واسطے۔ غیرت واسطے، مردانگی واسطے، غیرت واسطے، لفظ ہے غیرت۔ اور مچھ اچی ہوئی ہے کہ بڑا میں باغیرت آدمی ہاں، میں تگڑا آدمی ہاں۔ ایویں ہے کہ نا؟ ایویں رکھے نا۔ ہݨ ہوندا تے ڳالھ ہوندی ہے۔ غیرت واسطے رکھے نے۔ لفظ ہے غیرت واسطے۔ جیڑھے کم دے وچ غیرت کائنی، مثال دے طور تے، اوندے اتے ول ٻئی کوئی ڳالھ نہیں۔ میں ڈھیر ڳالھ نہیں کریندا، صرف اتنی ڳالھ کریندا۔ ہاں، اے ڳالھ ضرور کریساں کہ فیصلہ تہاݙا ہے، تہاݙے دماغ دا ہے، تہاݙے عقل دا ہے۔ تے جیویں عمران خان صاحب آہدن، غلامی دی زنجیریں کوں تروڑو۔ انشاءاللہ۔ اے کیوں آہدن؟ ہیندے پچھوں ہک سوچ ہے۔ جے تک او سوچ سمجھ کے نہ ہوسی، اے ڳالھ ہی ہے۔ بہرکیف، میں اے ڳالھ کریندا پیاں کہ اے ڳالھ تہاݙے ہݨ سوچ دی ہے، میں ڳالھ ساری کھول تے رکھ ݙتی ہے تہاݙے سامݨے۔ اے فیصلہ ہݨ تساں سارے دوستیں کرݨے، ایں حلقے دی عوام کرݨے، نال والے حلقے دی عوام کرݨے۔ اڄ میکوں کوئی آکھے پیا جی، او آخری ݙیہاڑے وچ پیسہ تلیندن۔ ہݨ سوچ، ول ڳالھ اتھے ہی آ ویسی، سوچ تے۔ میں من گھندا، او 1000 روپے دا ووٹ گھن گھندے ہوسن۔ 2000 دا ووٹ گھن گھندے ہوسن، من گھدا۔ اڳلی ڳالھ سݨو، جیڑھے ویلے جیڑھا بندہ 2000 گھن تے مہر ٻئے پاسوں مار آندے، ولا 5 سال روندے، اوندا رووݨا بے سود ہے۔ ول کیوں کہ او جرم جیڑھے ویلے اپݨے ہتھ نال آپ کریندے، تو روندا کیوں ہے؟ طاقت نو تساں جنہاں انہاں کوں ایں مہر نال لا تے ݙیندے وے۔ اگر اے مہر انہاں دے نال لڳے تو ولا او نو نہیں آندے۔ میں کھول تے آہدا کھڑاں اتھاں دے لوکیں واسطے۔ باسط شاہ صاحب 1997 کوں لڑدا پئے الیکشن۔ مسلسل جیتدا وی ہے، تسلیم کریندا۔ ہݨ تک کتنے سال بݨدن؟ 25 سال۔ میں پچھݨ چاہندا، جتنی عوام ٻیٹھی ہے یا اتھاں حلقے دے لوک ودن، کتنے لوک ہن جیڑھے اونکوں پنج دفعہ ملے ہن؟ ہتھ چاوے، ہتھ چاوے۔ میں یار پچھݨ چاہندا، جواب ݙیو یار، اے کوئی ڳالھ کائنی۔ جواب تے ݙیون۔ کوئی نہیں ملیا۔ جیڑھے ویلے کوئی نہیں ملیا۔ جیڑھے ویلے ملے کائنی تو ووٹ کیوں گھندا کھڑے؟ اور ایہا ڳالھ ݙسݨ چاہندا کہ ایہا غلامی دی زنجیر ہے۔ ایہا غلامی دی زنجیر ہے جیڑھی تہاݙے دل دے وچ، تہاݙے دماغ دے وچ پیوست کر ݙتی ڳئی ہے۔ او خوف ہے جیڑھا اللہ سئیں کوں نکل تے انسان وچ آ ڳئے۔ ݙرݨا تاں صرف اللہ سئیں کنوں ہے، کیونکہ ایمان دے ہک ستون اے وی ہے کہ چنڳی تے بری تقدیر اللہ سئیں ݙیندے، تبدیل تھی سڳدی ہے دعا نال۔ ٹھیک ہے، تو ول انسان کنوں کیوں ݙردے پئے سے؟ جیڑھے ویلے اساں اللہ سئیں کوں ناراض کریندوں، ولا کوئی نہ ݙتو ممدو کوئی آ ویندے ساکوں ݙراوݨ واسطے۔ جیڑھے ویلے او نال ہے، ولا ساکوں کوئی کنوں ݙرݨ دی ضرورت کائنی۔ ہیں کنوں وݙی طاقت ہے کہیں کنے؟ اگر اللہ سئیں کنوں وݙی کہیں کنے طاقت ہے، ضرور ونڄ ݙرے ہوں۔ نہیں تو ولا اللہ سئیں کنوں ݙرو، انسان کنوں نہ ݙرو۔ نکلو ٻاہر، ساݙے ٻانہہ ٻیلی بݨو، ساݙے نال کھڑو، ساکوں کامیاب کرو۔ انشاءاللہ۔ برادری، سردار معظم کے لیے لڑو گے، مرو گے۔ سردار معظم خان جتوئی۔ انہاں ڳالھیں دے نال میں اپݨی ڳالھ اتھائیں مکیساں کہ ہݨ ہر بندے دی غیرت دا ووٹ ہے۔ اگر ہوندی غیرت آہدی ہے کہ جتھاں مہر مارے ضرور مارے، لیکن ݙیوے غیرت تے۔ ول جیندے منہ تے مچھ ہے، یا مچھ کٹواوے، یا ول اے آکھے میں غیرت مند ہاں۔ اے ڳالھ چلسی۔ اے میں کائنا پچھساں، اے تساں پچھسو۔ پچھسو کہ نہ پچھسو؟ پچھسو کہ نہ پچھسو؟ انہاں ڳالھیں دے نال میں ڳالھیں اتھائیں مکا ݙتن۔ ایندے علاوہ ٻی کوئی ڳالھ میں کائنی کرݨ چاہندا، لیکن ہک ڳالھ اتھائیں ڳالھ ختم کریساں میں اپݨی، کہ ہک پرسوں میں تقریر کریندا کھڑام، ہک ٻی ڳالھ چلائی ڳئی ہے۔ میری ہک لمبی تقریر ہئی، اوندے وچ باقی اڳوں پچھوں ڳالھ چا کے ڳئی ہے، ہک ڳالھ چھوڑی ڳئی ہے۔ میری ڳالھ بڑی واضح ہئی، تو ولا وی میں وضاحت کر چھوڑاں۔ میں ڳالھ کیتی ہے جیڑھی سارے علم وچ ہے، باقی اللہ سئیں کوں پتہ ہے۔ او اے ہے کہ اڄ جیڑھی ڳالھ میں تھوڑی دیر پہلے چلائی کھڑا ہم، او ایہا ہئی کہ اڄ الیکشن کیوں تھیندا پئے؟ الیکشن ہی وجہ کوں تھیندا پئے کہ عدالت اپݨا فیصلہ ݙتے کہ اے لوٹ ہن۔ اے فیصلہ ݙتے۔ اچھا، صحیح غلط اے عدالت جواب ݙیوے، ساکوں کائنی۔ لیکن اڄ اے الیکشن ہی وجہ کوں تھیندا پئے۔ میری ڳالھ کہیں دی ذاتیات تے ڳالھ کرݨ بالکل کائنی، 1% وی کائنی۔ میں ذاتیات تے کہیں دی ڳالھ کرݨ چاہندا۔ میری سیاست کوں شروع کیتے ہوئے 2005 وچ میں شروع کیتی، اڄ 2022 ہے۔ 17 سال، 17۔ ٹھیک ہے، 17 سال دے وچ میں کݙاہیں کہیں دی ذات تے ڳالھ نہیں کیتی، ہمیشہ میں اپݨی ڳالھ کیتی ہے، کہیں ٻئے دے اتے ڳالھ کائنی کیتی۔ لیکن اے ڳالھ میں ہی وجہ کیتی ہے کہ اے میکوں ݙسیا ونڄے کہ اے الیکشن کیوں تھیندا پئے؟ ایندا جواب ݙیو، ٻئے پاسے ڳالھ نہ سڄے کھٻے مارو۔ ٹھیک ہے، جیڑھے انہاں دے حوارین ہن، انہاں کولوں پچھو، اڄ جو ووٹ منگݨ آئے ودے وے، نال آلے حلقے تک نہیں تھیندا پیا۔ سارے ضلعے دیاں 12 سیٹاں ہن، انہیں ݙو سیٹاں تے کیوں تھیندا پیا؟ ہی ݙو سیٹاں تے کیوں ایم پی اے تھیندا پیا؟ ایندا جواب ݙیو، ٻیاں ڳالھیں نہ کرو۔ ٹھیک ہے، انہیں ڳالھیں دا جواب اگر ہے تاں ضرور ݙیو، اگر ساکوں کنونس کر سڳسو، اساں سݨسوں۔ اگر نہیں جواب ݙے سڳدے تاں ولا بھی انہیں ڳالھیں کوں ہک پاسے رکھو۔ انہیں ڳالھیں دے نال اللہ تعالیٰ میرا حامی ناصر ہووے۔ باقی اے ڳالھ جیڑھی میں پہلے کیتی ہے، ماواں ہر کہیں سانجھے۔ میرا کہیں دی ذات دے اتے اختلاف بالکل کائنا ہئی، لیکن میں اڄ وی آہدا کھڑاں، او ووٹ وکے، جیندی وجہ کنوں اڄ الیکشن تھیندا پئے۔ سردار معظم علی خان جتوئی۔ اگر جھیڑا انہیں کرݨے، میرے نال نہ کرن، جھیڑا ونڄ تے کرن جج نال۔ ٹھیک ہے۔ انہیں ڳالھیں دے نال اللہ تعالیٰ میرا حامی ناصر ہووے۔ تے ہݨ تساں اے فیصلہ ہر ڳالھ دے اتے کرݨے، ہر ڳالھ، ہر بندے اے فیصلہ اپݨا کرݨے، اپݨے آوݨ والی قوم دا کرݨے، اپݨے ٻالیں دا کرݨے، اڄ دا فیصلہ کرݨے کہ کل اوندے گھر کیویں چلسی۔ ٹھیک ہے، اڄ تھاݨے دے اتے چھوڑ ݙیو، تھاݨے دی سیاست چھوڑ ݙیو۔ تھاݨہ کیوں چلدے؟ کیونکہ لوکیں دے دیرے یا لوکیں دی انہیں دے نال زراعت یا انہیں دے نال انہیں دے جناں کچن چلدے۔ جے تک اے کچن بند کائنا کریسو، اپݨے پیسے اپݨے اتے لاؤ، اپݨے ٻالیں دے اتے لاؤ، نہ کہ اپݨے پیسے تھاݨے تے لاؤ۔ انہیں ڳالھیں دے نال اللہ تعالیٰ میرا حامی ناصر ہووے۔ تو اٹھو، سارے ٻانہہ ٻیلی بݨو، جیڑھے لوک اتھاں کائنی، انہیں کوں وی آکھو مہربانی کرن۔ ٹائم تھوڑا ہے، تھی سڳدے میں ہر بندے تک نہ آ سڳاں، میں ضرور آوݨ دی کوشش کریساں، لیکن جے کنے نہ آ سڳاں، او وی بھرا مہربانی کریسی، ساکوں ووٹ ݙیسی۔ جیڑھے ایندے نال جیڑھی کامیابی ہے، او کامیابی کلھی میری کائنی، او کامیابی عمران خان صاحب دی ہے۔ تے کیونکہ 22 کوں، انشاءاللہ، انشاءاللہ۔ 22 کوں الیکشن ہے، او کامیابی وزیر اعلیٰ دی تاں ہی تھیسی، جے اگر اتھوں ساریاں سیٹاں کامیاب تھی تے ویسن۔ انشاءاللہ تعالیٰ عمران خان صاحب آندے پئے اتھاں 11 تاریخ کوں۔ تہاکوں جا ݙس ݙتی ویسی، مہربانی کریسو، کوئی بندہ گھر نہ ٻہوے، سب لوگ اتھاں جلسہ گاہ وچ ہوسو۔ انشاءاللہ۔ ٹھیک ہے، شام the time ہوسی، شام the time ہوسی، ٹائم تہاکوں اساں ݙس ݙیسوں۔ تقریباً میرے خیال ہے 5 توں 6، 5 بجے the time ہوسی، میرا اندازہ ہے، یا 4 بجے دا ہوسی۔ ٹھیک ہے، لیکن تساں مہربانی کرݨی ہے، سارے بھراویں اتھاں جلسہ گاہ وچ آوݨے تے اتھاں ٻہوݨا وی ہے آخر تک۔ ٹھیک ہے، 17 تاریخ کوں کوئی ووٹ گھر نہ ٻہوے، ہر ووٹ ٻاہر نکلے، آ تے جناب اپݨا ووٹ بھگتاوے۔ مہربانی۔